ادا دنيا خاطر ته هر ڪو وڙهي، پنهنجي عزت تي ته هر ڪو وڙهي، پنهنجي دوست سنگت يار جي ڪري ياريء جي ڪري ته هر ڪو وڙهي، پر دين خاطر قرباني ڪير ڏي؟ اهو منهنجي لڄپال حسين جو جگر هو، جو ڇهن مهينن جو اصغر به ڪڍي ڏني، منهنجا مولا هي ته هڪ اصغر نه آ پر هزار هجن، تو رب جي نالي تان حسين قربان ڪري ڇڏي. زنده باد زنده باد مرده باد هٿ مٿي کڻي ڪير ڏاڍيان زوردار نعرو ڀيڄ دستگير سبحان الله. ڪمال آ منهنجي محبوب رسول الله جي ٻچن جي مقام تان. ڏاڍيان ته چئو. مان رستي ۾ اڄ اچان پيو ته ان ٻن شهزادن جي شهادت منهنجي اڳيان گذري. ڪتاب ۾ جيڪي ٻئي شهزادا منهنجي رهبر امام حسن پاڪ جي باغ جا گل ها. سبحان الله. جيڪي منهنجي رهبر امام حسن پاڪ جي باغ جا گل ها. ادا منهنجي لڄپال حسين جا چار شهزادا ڪربلا ۾ شهيد ٿيا آهن. گهڻا؟ چار شهزادا ڪربلا جي ميدان ۾ شهيد ٿيا، جيڪي ٻه شهزادا ها، هڪڙي جو نالو حضرت ابوبڪر بن حسن هو، ٻئي جو نالو حضرت امام قاسم بن حسن هو، اهي ٻئي هڪڙي امڙ مان پيارا دوستو ٻئي ٻچا سڳا ڀائر ها، وڏو ڀاء حضرت ابوبڪر بن حسن آ، ننڍو حضرت گهوٽ قاسم بن حسن آ، ان ٻن شهزادن به ناني رسول الله جي دين تان پنهنجو سرڙو قربان ڪيو آهي. حضرت ابوبڪر بن حسن سڻي پنهنجي چاچي حسين وٽ آيو، چاچا اڄ اجازت ڏي ته سڻي امام حسن پاڪ جو ٻچو ابوبڪر به وڃي پنهنجي ناني رسول الله جي دين تان قربان ٿئي. حضرت امام حسين پاڪ سيني سان لائي ڪري فرمائن ٿا، ٻچا! توهان منهنجي باسن جون نشانيون آهيو، توهان کي ڪيئن ڪربلا ۾ موڪليان، قدمن تي ڪري پيا سهڻا حسين، متان قيامت جي ڏينهن نانو رسول الله اسان کي مهڻو ڏي ته توهان حضرت علي اصغر جهڙا معصوم قربان ٿي ويا، اوهان قرباني نه ڏني، قدمن تي ڪري پيو آ. حضرت ابوبڪر بن حسن اجازت وٺي ڪري پاڪن کان موڪلائي ڪري پنهنجي امان جيجل کان موڪلائي جڏهن حضرت ابوبڪر بن حسن جيئن جو ميدان تي آيو قربان منهنجي محبوب جي ٻچن جي مقام تان ته شيرن جا ٻچا شير ٿيندا آهن. جيئن جو پليتن جو مٿان حملو ٿيو آ، سائين الله اڪبر ڪري تلوار هلائي آ، انهن به ڪيترن ئي يزيدن جون منڍيون لاٿيون، پر هوڏو هزارين پليت ها، هڪڙي تير اڏاريو اچي سائين جن جي سيني ۾ لڳو آ، حضرت ابوبڪر بن حسن وڃي زمين تي ڪريو آ، خيمن جي پاسي ڏي منهن ڪري پنهنجي چاچي حسين کي پيو سڏي، حضرت امام حسين ڊوڙندا آيا، جيستائين حضرت امام حسن پاڪ پهتو آ، تيستائين حضرت ابوبڪر بن حسن جي پيارا دوستو شهادت ٿي چڪي آ، جنهن جو جنازو منهنجي رهبر لڄپال حسين پنهنجي ڪلهي تي کڻي ڪري پيارا دوستو جنازو جنازن سان اچي ڪٺي رکيو آ، جيئن جو جنازو ابوبڪر بن حسن جو آيو ته حضرت امام. ويٺو ته قاسم به اڳتي وڌيو، چاچا منهنجو وڏو ڀاء ته شهيد ٿي آيو، هاڻي ان جو ننڍو ڀاء مان قاسم آيو آهيان، مون کي به اجازت ڏيو ته مان به ناني جي رسول الله جي دين تان قربان ٿيان. هيء منهنجي زبان آهي، منهنجو قلم، هيء منهنجي زبان آهي، منهنجو قلم، ڇا پيش ڪري حسنين جو غم، هيء منهنجي زبان آهي، منهنجو قلم، ڇا پيش ڪري حسنين جو غم، هيء منهنجي زبان، منهنجو قلم. پر ڪمال آ پوء جيڪي حضرت ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه محبوب جي غلام جي نالي تي چڙيا ٿا وتن، چڙيا ٿا وتن، پوء سهڻي علي جو پنهنجي نالي جو پنهنجي ٻچي جو نالو ابوبڪر بن علي رکيو آ. حضرت امام حسن پاڪ جو پنهنجي جيڪو اهو مان شهادت عرض ڪئي، حضرت ابوبڪر بن حسن پنهنجي ٻچن جي مٿان نالو محبوب جي غلامن جو رکن ٿا، اها محبت جي نشاني آهي يا نفرت جي؟ او منهنجي پرينء جا پروانو! بابا ڪنهن جو نالو جو هجي، هاڻ ان جي سامهون بيهي ڪري تون وري ان ئي نالي کي چئين بابا هي مان ٻئي ڪنهن کي ڳالهاء ٿو ڏيان. ڇڏيندي؟ پوء ٻڌاء ته سهڻي صديق اڪبر کي جو تون ڳالهاء وڏين ته منهنجو حسين راضي ٿيندو، منهنجو مولا علي راضي ٿيندو؟ فرمائيندا توکي ايتري ته لڄ اچي ها ته اسان جي شهزادن جا نالا به اهي هيا. ڏاڍا ترڙ ڪري سبحان الله چئو نه. او سنيو اوهان کي مبارڪ آ جو الله تعالي توهان اسان کي اهي دروازا نصيب فرمايا. باقي جيڪي محبوب جي ٻچن جا نالا جيڪي پنهنجي جماعت وارن کي نٿا ٻڌائن ته انهن جو قصور آ. منهنجي محبوب رسول الله جا پروانؤ! حضرت مولا علي سرڪار پنهنجي ٻچن جي پنهنجي ٻچن جي مٿان نالو ابوبڪر بن علي به رکيو آ، عمر بن علي به رکيو آ، عثمان بن علي به رکيو آهي. ڏاڍا ته سبحان الله چئو نه. ڏتو اسان سنين جي ڪتابن مان حوالا نه، جيڪو مرشد سخي سائين سخي محمد سردار علي شاهه جيلاني. حضرت مولا علي سرڪار جو شجرو مبارڪ لکيو آ، انهن ۾ تيسري ڪمپني وارن جي 15 ڪتابن جا حوالا ڏنا اٿئون، انهن پاڻ لکيو آ ته اهي نالا حضرت مولا علي سرڪار جي ٻچن جا آهن. ڏاڍا ترڙ ڪري سبحان الله چئو. پوء ادا اسان انهن کان نفرت ڪيئن ڪيون؟ هاڻ جيڪڏهن ابوبڪر صديق جي نالي کان نفرت ڪيون ته علي جي ٻچن کان به نفرت ٿي. حضرت امام حسن پاڪ جي ٻچن کان به نفرت ٿي، پوء اهي ڪيئن نفرت منهنجي محبوب جي غلامن کان نفرت ڪندي ته محبوب جي ٻچن کان نفرت ٿي ويندي. اسان نه محبوب جي يارن کان نفرت ڪندا آهيون نه علي جي پيارا دوستو ٻچن کان نفرت ڪندا آهيون. اسان جي اکين جا نور آهن، اسان جو عقيدو آهي جي هن ڇو جو ان ٻنهين جي دامن جي ڪڏهن صحابين جي دامن ڇڏيائين ته به جنت پيارا دوستو جنت جو حاصل نه ڪري سگهندو، اهل بيتن جي دامن ڇڏيائين ته به جنت حاصل نه ڪري، جنت انهن کي ملندي آهي جنهن کي اهي ٻئي دامنون ملن. هيء منهنجي زبان منهنجو قلم ڇا پيش ڪري حسنين جو غم، هيء منهنجي زبان منهنجو قلم. هيء روايت ياد اچي وئي آهي، پر هيء ٻڌايان ته پوء حضرت امام قاسم جي شهادت عرض ڪيان. حضرت ابوبڪر صديق بازار مان گذر پيا ڪن، حضرت مرشد مولا علي بيٺو آ. حضرت مولا علي بيٺو آهي. او منهنجي پرينء جا پروانو! ابو. ابوبڪر صديق بيهي رهيو، مولا علي جي چهري ۾ ڏسندو رهيو ته سڻي مولا علي پڇا ڪئي، او ابوبڪر صديق ڇا ٿو ڏسين؟ او سڻا علي مصطفيٰ فرمايو آ، سڻي علي جي چهري کي ڏسڻ عبادت آ، مان ابوبڪر صديق سڻي علي جي چهري ۾ ڏسي عبادت ڪري رهيو آهيان. پاڻ حضرت ابوبڪر صديق مرڪي ڪري چيو، سڻ علي، او سهڻا علي توکي مبارڪ آ. ته مولا علي چيو، او ابوبڪر صديق ڇا جي مبارڪ ٿو ڏي؟ او سهڻا علي مان ابوبڪر صديق پنهنجي ڪنن سان ٻڌو آ، منهنجي دلبر نبي فرمايو، جيڪي جنتي جنت ۾ ويندا انهن کي جنت جي ٽڪيٽ ڏيڻ وارو مولا علي هوندو. او علي جيڪو توکان نفرت ٿو ڪري اهو ڪڏهن به جنت ۾ وڃي نه سگهندو ڇو جو جنت ۾ موڪلڻ وارو ئي تون علي هوندين. ته مولا علي مرڪي ڪري چيو، او سهڻا ابوبڪر صديق توکي به مبارڪ آ. ابوبڪر صديق چيو، سهڻا مون کي وري ڇا جي مبارڪ؟ او سهڻا صديق اڪبر مان مولا علي پنهنجي ڪنن سان ٻڌو دلبر نبي مان علي کي چيو، او سهڻا منهنجا علي، جي يا رسول الله فداک ابي و امي يا رسول الله، او علي تون جنت جي ٽڪيٽ ان کي ڏجان جيڪو منهنجي صديق اڪبر سان پيار ڪندڙ هجي. او سهڻا ابوبڪر مان علي کي مصطفيٰ فرمايو ته سهڻا علي جيڪو منهنجي صديق اڪبر جو دشمن هجي ان کي جنت جي ٽڪيٽ نه ڏجان. سهڻا ابوبڪر تنهنجي محبت کان سوا به ڪو جنت ۾ نٿو وڃي سگهي. ٽڪيٽ ته مان ڏيندومانس. توسان نفرت ڪري ته مان علي ان کي ٽڪيٽ مون کي محبوبن منع فرمائي آ. ڏاڍيان ترڻ ڪري سبحان الله چئو نه تڏهن ٿو عاشق بڻ يار نبي the ياران دا بڻ يار نبي the ياران دا عشق هوئي ته چل مديني جي دل ٺري وا ته سبحان الله نه چئو ها. منهنجا مولا جيڪو دل واري رڙ ڪري سبحان الله چوي ان کي هن مهيني ۾ مديني جو ديدار نصيب فرمائي. عشق هوئي ته چل مديني ڏيکي جوڙ مزاران دا بڻ يار نبي the ياران دا بڻ يار نبي the ياران دا جيڙا آکي ہن در دستگير تي نه جائو رل اهي the مول نه کائو. هي لفظ وڻن ته پوء دستگير جو نعرو عمل به ڪجان. ڇوڙو انهن the شادي غمي اري ڇوڙو انهن the شادي غمي جو دشمن حيدر باران دا. هٿن کي مٿي کڻي ڀيڄ دستگير. بڻ يار نبي the ياران دا. جيڪو دستگير جو ناهي اهو اسان جو ناهي. جو دستگير حسني به آ ته حسيني به آ. پوء الا حسني حسيني جي در ڇڏيو ته سهڻو علي راضي ڪيئن ٿيندو. سني توکي مبارڪ آ دستگير راضي آ ته حسن مير حسين راضي آ. حسن مير حسين راضي آ ته مرشد مولا علي راضي آ. مرشد مولا علي راضي آ ته اما فاطمه راضي آ. اما فاطمه راضي آ ته مديني وارو سائين راضي آ. جنهن سان مديني وارو سائين راضي آ ان سان خود خدا به راضي آ. سبحان الله. هيء منهنجي زبان منهنجو قلم هيء منهنجي زبان منهنجو قلم ڇا پيش ڪري حسنين جو غم هيء منهنجي زبان منهنجو قلم. عالم حضرت گهوٽ قاسم پنهنجي چاچي سائين جي قدمن ۾ آيا. او چاچا حسين اڄ قاسم گهوٽ کي به اجازت ڏيو ته وڃي قربان ٿئي ته منهنجو لڄپال حسين نهاري ڪري چوي ٿو ٻچا قاسم تون منهنجي بابي علي جي تصوير آن. مديني جا ماڻهو جڏهن به محبوب رسول الله جا غلام مديني واري ماڻهن کي مولا علي جي سڪ لڳندي هئي، حضرت امام قاسم جو ديدار ڪندا ها ته مولا علي جي سڪ لهي ويندي هئي. منهنجي ڀاء علي جي تصوير آ، منهنجي ڀاء حسن جي نشاني آ، توکي ڪربلا ۾ ڪيئن موڪليان. ٻچا اجازت ڪونهي. پاڻ خيمن جي اندر وٺي رنا. ويهي ڪري جڏهن خيمن جي اندر ويٺا ته بابي جو تعويذ حضرت امام حسن پاڪ پنهنجي هٿڙن سان تعويذ لکي ڏنو. ٻچا قاسم هي تعويذ پنهنجي ڳلي ۾ ٻڌي ڇڏجان. جڏهن به ڪا آزماش اچي، جڏهن به ڪا مصيبت اچي سهڻا او منهنجا ٻچا اهو کولي پڙهجان ۽ ان تي عمل به ڪجان. پاڻ فرمايو اڄوڪي ڏينهن کان وڌيڪ ٻي ڪهڙي آزماش ايندي جنهن ۾ ننڍڙو معصوم علي اصغر شهيد ٿي ويو، مصطفيٰ جي صورت وارو علي اڪبر شهيد ٿي ويو، عون محمد شهادت جو مرتبو ماڻيو، حضرت عباس جا وڍ بازو وڍجي ويا، او جنازن جون قطارون لڳيون پيون. پاڻ فرمايو اڄوڪي ڏينهن کان وڌيڪ ٻي ڪهڙي آزمائش ايندي؟ پاڻ اهو تعويذ پنهنجي ڳلي مان لاهي ڪري حضرت امام قاسم جيئن جو تعويذ کوليو، تعويذ کولي ڪري هيئن جو نظر ڪيون اهو تعويذ ته ڪونهي هڪڙو وصيت نامو لکيل هو، او ٻچا قاسم جڏهن به منهنجي ڀاء حسين جي مٿان ڏکيو وقت اچي ٻچا پوئتي نه هٽجان، او سهڻا قاسم منهنجو ٻچڙو آ پوئتي نه هٽجان، پنهنجي چاچي حسين جي قدمن تان پهريون سر قربان تون ڪري ڇڏجان. واه واه سبحان الله. بس جيئن جو وصيت نامو مليو ته ڀڄندو آيو. چاچا حسين! چاچا! جي ٻچا قاسم جي! او چاچا هي بابي جو وصيت نامو کڻي آيو آهيان. بابي جو وصيت نامو مليو آ جيڪو مون کي تعويذ ڪري ڳلي ۾ ٻڌرايو هيو. او چاچا هي وصيت نامو ته پڙهو. سڀ هيڏي نهاريو جيئن جو منهنجي حسين جي آڏو اهو وصيت نامو آيو جيڪو امام پاڪ امام حسن جي هٿن سان اهو لکيل هو. جڏهن جو امام حسن جا اکر ڏٺائون ته اکين مان پاڻيء جو مينهن وسي ويو. پنهنجي ڀاء حسن جي محبت ياد اچي وئي. پنهنجي ڀاء حسن جي محبت پيار ڀاڪر ياد اچي ويا. گڏ ننڍي لا جو کيڏڻ ياد اچي ويو. هڪ ٻئي کي مٺڙيون ڏيڻ ياد اچي ويو. اکين مان لڙڪ هاري چون ٿا ٻچا هاڻي توکي ڪيئن روڪيان. وڃ مان حسين روڪي نه ٿو سگهان. وڃ تون به پنهنجي ناني رسول الله جي دين جي مٿان قربان ٿي. حضرت امام گهوٽ قاسم کي اجازت ملي، جيئن جو اندر خيمن ۾ آيا، پنهنجي امڙين کان موڪلائين پيا، وادا اهي منهنجي پرينء جا ٻچا بهادر آ، جنهن ۾ مرد ته بهادر آ پر عورتون به بهادر هو، ادا ڪو جهڳڙو ٿئي، امڙيون ته پنهنجي ٻچن کي لڪائڻ ۾ پوريون هونديون، پر ان امڙين جي صبر کي سلام آ، ان امڙين جي جگر کي به سلام آ. هڪڙو ٻچو قربان پيو ٿئي ته ٻيو سينگاري پيو ڄڻ ته هي به محبوب رسول الله جي دين تان قربان ٿئي. امڙ ٿي چئي ٻچا قاسم او ٻچا پوئتي نه هٽجان، مان نه ته پنهنجو کير نه بخشينديمانء، ٻچا پوئتي نه هٽجان، پنهنجي ناني رسول الله جي دين تان سرڙو قربان ڪجان. قدمن کي مٺڙيون ڏئي ڪري چئي ٿو امان دعا ڪرڻ ڪم تنهنجو آ، ڪربلا جو ميدان بنائڻ گهوٽ قاسم جو ڪم آهي. قربان ان شهزادن جي مقام تان ادا 18 سال 19 سال ڇا عمر آ. هوڏو وڏا وڏا سينئر پيارا دوستو وڏا وڏا نالي وارا پهلوان پليد جيڪي خوراڪ به هي پر هيڏي ته ٽي ڏهاڙا گذري ويا ها منهنجي پرينء جي ٻچن جو پاڻي به بند هو منهنجي محبوب جي ٻچن جو کاڌو به بند هو زبانون خشڪ ٿي ويون چپ خشڪ ٿي ويا. ادا جيڪڏهن تو اسان هڪڙي ڏينهن جو روزو رکندا آهيون جسم جي طاقت ختم ٿي ويندي آ. او منهنجا محبوب جا پروانا هڪڙي ڏينهن جي اڃ تڙپائيندي آ پر هنن کي ته ٽي راتون ٽي ڏينهن گذريا او ٽن ڏينهن جا اڃايل آ پوئتي نه پيا هٽن سرڙو ڏينداسين پر ناني جو دين يزيد جي هٿ ۾ نه ڏينداسين. واه قربان وڃان جڏهن ادا شير جو ٻچو شير ڪربلا جي ميدان ۾ پاتو ته يزيدن ۾ ٿرٿلو مچي ويو آهي هڪ ٻئي کي پيا ڏسي چون ڇو جو حضرت گهوٽ قاسم مولا علي جي تصوير هو هيئن جو يزيدن جي نظر پئي ته هڪ ٻئي کي چون پيا ڏسو ته خيبر وارو علي ته نه پهچي ويو آ، ڏسو مولا علي ته نه پهچي ويو آ. ادا شير جا ٻچا شير آ. پليت چوڻ لڳا بس ڪو هڪڙو جوان موڪليو ته هن کي ڪو ختم ڪري ڇڏي. ارزق نالي هڪڙو پليت پهلوان هو، جنهن جي عرب ۾ هاڪ ويٺل هئي. ان جي تلوار جي هاڪ ويٺل هئي. ايڏو وڏو ويڙهو هو. چيو تون وڃ گهوٽ قاسم سان مقابلو ڪر. جڏهن چيوس ته چڙي پيو. هن معصوم جي لاء ٿا مون کي موڪليو. منهنجي شان مطابق اڃا ڪو وڏو پهلوان هجي ها. منهنجا چار پٽ آهن، اهي به پهلوان آهن، بس هڪڙو ٿو موڪليان. ان کي هڪڙي ڌڪ ۾ ختم ڪري ڇڏيندو. پر ان پليت کي ڪهڙي خبر جنهن جي جسم ۾ حيدر جو خون هجي اهي شيرن کان به شير ٿيندا آهن. ان پليت پنهنجو هڪڙو پٽ موڪليو. حضرت امام گهوٽ قاسم جي جي سامهون بيٺو. چيائين او قاسم وار ڪر ته منهنجي امام حسن پاڪ فرمايو او پليت حيدر جا ٻچا آهيو آڳرائي نه ڪندا آهيو پهريون وار تون ڪر پوء اهڙا ڪرتب ڏيکاريندوسانء جو مديني کان نانو رسول الله مرحبا چوندو شاهه نجف کان او ڏاڏو علي المرتضيٰ مون کي مرحبا چوندو. مديني کان منهنجو بابو حسن پاڪ مرحبا چوندو هيڏانهن خيمن مان منهنجو چاچو حسين مون کي مرحبا چوندو. ان پليت پوري طاقت جو زور لڳائي ٿڪا جو وار ڪرايو. شير جي ٻچي ان جو وار رد ڪيو، ٻيو وار ڪيائين، ٻيو به رد ڪيو، ٽيون، چوٿون، 14 وار ڪيائين. حضرت امام گهوٽ قاسم 14 وار ان جا رنڊائي پاڻ فرمايو، او پليت هاڻي اسان جو وارو آ ٿڪجي پيو آ. پاڻ فرمايو، اسان جو سخي گهراڻو آ، 13 وار معاف ڪيامانء، شير جي ٻچي جو هڪڙو وار ئي تو پليت جي لا ڪافي آهي. هيء منهنجي زبان آهي، منهنجو قلم ڇا پيش ڪري. حسنين جو غم، هيء منهنجي زبان آهي، منهنجو قلم. هن ارزق پليت جو ٻيو به پٽ آيو، ان کي به جهنم ۾ پهچايائون. ٽيون آيو، ان کي به جهنم ۾ پهچايائون. چوٿون آيو، ان کي به جهنم ۾ پهچايائون. جيئن جو چار پٽ ان جا جهنم ۾ پهتا. ان جو ڪاوڙ ۾ چهرو ڳاڙهو ٿي ويو، ڳاڙهو لال ٿي ويو، اٿي کڙو ٿيو، منهنجي عمر جي ڪمائي لٽجي وئي، منهنجي جگر جا ٽڪرا چار پٽ منهنجي اڳيان قتل ٿي ويا. ڪاوڙ ۾ اٿي ڪري مقابلي جي لاء آيو. جڏهن شير جي ٻچي جي سامهون آيو ته حضرت امام گهوٽ قاسم ڏسي ڪري پليت، تون ٿو چوين ته عرب ملڪ ۾ مون جهڙو پهلوان ڪونهي، منهنجو نالو ويٺل آ، اڙي پليت توکي ته گهوڙي.